Suuratul Faatiha. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ. اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ. صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ. سورت فاتحه مڪي ۾ لٿي ۽ هي 7 آيتون آهن. الله ٻاجهاري مهربان جي نالي سان شروع. سڀ ساراهه خاص جهانن جي پالڻهار الله کي جڳائي، جو ٻاجهارو مهربان قيامت جي ڏينهن جو مالڪ آهي. تنهنجي ئي عبادت ڪريون ٿا ۽ توکان ئي مدد گهرون ٿا. اسان کي سڌي واٽ ڏيکار، جا انهن جي واٽ آهي جن تي فضل ڪيو اٿئي، نه انهن جي واٽ جن تي تنهنجو ڏمر ٿيل آهي ۽ نه ڀليلن جي واٽ.